السلام علیکم، میں عثمان غنی، تساں ݙیکھدے پئے میرے یوٹیوب تے فیس بک چینل عثمان ولاگز۔ اللہ تعالیٰ دی رحمت، کرم، فضل اور شکر نال اڄ دا مزیدار تے انٹرسٹنگ ولاگ شروع کرینے۔ اڄ دی ہے ولاگ کہ میرا اے مسیر تے میرا سالا ہی تھیندے، اس نی اے شادی تے شادی چپ چپاتی اوکا۔ تے ہݨ اساں بیڈ فٹ کیتے، بیڈ فٹ کرݨ توں بعد ہور جیڑھے سامان ہے او فٹ کرینے پئے آں۔ تے شادی سمجھو اڄ شروع تھیندی پئی تے اڄ مکنی پئی، ݙیہاڑ نے وچ شادی چپ چپاتی مکینے پئے آں۔ تے جیڑھے تھوڑے تھوڑے ساݙے ایونٹ ہوسن یا نظام ہوسی تہاکوں ݙکھوینے آں انشاءاللہ اڄ نے ولاگ۔ تے ہݨ وینے پئے آں، ݙیکھاں تیاری شیاری کرینے آں تے اس توں بعد تہاکوں ݙکھوینے آں سارا ماحول۔ جناب ساݙا دولہا تیار تھی ڳئے، اے پٹی پا چھوڑی اس نی ڳل اچ، اے ڳانا ہی پا چھوڑے اس نی ڳل اچ، اے ݙیکھ لے تے ڳانا پا چھوڑے اس نی ڳل اچ آکھنا ہتھ اچ۔ تے ساݙا دولہا تیار تھی ڳیا، ہݨ انشاءاللہ شادی چڑھنے آں تے تہاکوں ݙکھوینے آں سارا۔ ہک ہی گھر نے وچ سارا سسٹم ہے، شادی چڑھݨ والا سین ہی کونا ہوسی جو بھئی گݙی شݙی تے ویساں یا نظام، او سین ہوسی کونا۔ تے انشاءاللہ تہاکوں اڳلے نے ماحول ݙکھلینے آں جیڑھا کوئی ماحول ہوسی ساݙا تاں۔ شادی جناب تھی ڳئی، ساݙا دولہا تیار تھی ڳئے۔ اے ہے دولہے نا چاچا، اے دولہے نا والد صاحب ہے۔ تے انشاءاللہ ہݨ وینے پئے آں گھر، اڳوں نا ماحول تہاکوں اڳوں ݙکھلساں انشاءاللہ۔ دولہے میاں کوں کار وچ ٻلہا چھوڑے جی، ہݨ گھدی وینے آں اس کوں گھر نہیں۔ لݙا لݙا تے ہارا نال۔